ئۆمۈر ئاز ئاچچىقلىنىپ، ئۇزۇن ئۆمۈر كۆرۈشنىڭ مەخپىيىتى. ئەمدى بۇ تېرىككەكلىك، قان قىزىقلىق، ئاچچىقلىق بىزگە ئاتا-ئانىمىزدىن مىراس قالغان. شۇنداققۇ؟ ئۇنداقتا تۆۋەندىكى ئۈچ كەلىمىگە قۇلاق سېلىڭلار. بۇ ئارقىلىق ئۆزۈڭلار ئازراق ئاچچىقلىنىپ، كەيپىياتىڭلارنى ياخشىلاپ، ئۇزۇنراق ئۆمۈر كۆرۈشكە پايدىسى بار. بىرىنچىسى، توي قىلىپ بولغاندىن كېيىن ئۆز جۆرىڭىزدىن ئازراق قۇسۇر ئىزدەڭ، باشقىلارنىڭ جۆرىسى بىلەن ئازراق سېلىشتۇرۇڭ. بۇ جاھاندا ھەرگىزمۇ 100 نومۇرلۇق ئادەم يوق. ئۆز جۆرىڭىزنىڭ ھەممە جەھەتتە سىز ئويلىغاندەك چىرايلىق، ياخشى، ئەخلاقلىق، پۇلنى جىق تاپىدىغان، لېكىن ئاز خەجلەيدىغان بۇنداق بولۇشىنى ئويلىماڭ. ناۋادا بۇ جۆرىڭىزنىڭ 100 نومۇرلۇق بولۇشىنى تەلەپ قىلسىڭىز، ئۇنداقتا ئاۋۋال ئۆزىڭىزگە بىر نومۇر قويۇپ بېقىڭ، سىز نەچچە نومۇرغا لايىق؟ شۇنىڭ ئۈچۈن مىڭ قاقسىسىڭىز، قۇسۇر ئىزدىسىڭىز، ئۇنى دېسىڭىز، بۇنى دېسىڭىزمۇ بەرىبىر بىكار. ئادەمنىڭ بەزى خۇيلىرى قان بىلەن كىرىپ، جان بىلەن چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامال بار ئارتۇقچىلىقلىرىنى، ياخشى تەرىپىنى كۆرۈپ، قۇسۇر ئىزدەيدىغان ئىشنى ئازايتىڭ. پەقەت بولمىغاندا، ھەي، ئۆزەم ماڭغان خوتۇن، ئۆزەم تەگكەن دەپ چىداپ ئۆتكۈزۈۋېتىڭ. ئىككىنچىدىن، دوستلىرىڭىزدىن كۆپ قۇسۇر ئىزدىمەڭ، كۆپ تەلەپ قويۇۋالماڭ. بەك چوڭ بولۇپمۇ كەتمەڭ. سىزگە ئۇلارنىڭ يۈزسىزلىك قىلىشى، ئازار بېرىشى، ئالدىشىنى پۈتۈنلەي دوستىڭىزدىكى سەۋەنلىك ئەمەس، بەلكى بۇ سەۋەبنىڭ يېرىمى دەل سىزدە. بۇنىڭدا سىزنىڭمۇ مەسئۇلىيىتىڭىز بار. يەنى يا سىزنىڭ قىممىتىڭىز يېتەرلىك ئەمەس. دوستلىرىڭىزغا بەلگىلىك مەنپەئەت، پايدىلىنىش قىممىتى بېرەلمىدىڭىز، ئەكسىچە، ھەدىسى دوستلىرىڭىز سىزگە مەنپەئەت يەتكۈزۈپ كېلىۋاتىدۇ. ۋە ياكى سىز ھەددىدىن زىيادە ئاق كۆڭۈل، ساددا، دۆت، مۇنداقلا دېسەك. ئۆزىڭىزنى قانداق ئەخمەق قىلىش، قانداق ئازار بېرىش، قانداق ئالداشنى ئۆزىڭىز بىر قەدەم، بىر قەدەمدىن شۇلارغا ئۆگىتىپ قويغان، ئادەتلەندۈرۈپ قويغان. شۇنىڭ ئۈچۈن مەسئۇلىيەتنى ھەدىسى دوستىڭىزغا قويماي، يېرىمىنى ئۆزىڭىزگە قويۇپمۇ ئويلاپ بېقىڭ. ئۈچىنچىدىن، ئۆز بالىڭىزدىن كۆپ قۇسۇر ئىزدىمەڭ. ھەدىسە خەقنىڭ بالىسى بىلەن سېلىشتۇرۇپ، ئانىڭ بالىسى ئانداقكەن، مانىڭ بالىسى مانداق ياخشى ئوقۇپ، ما مەكتەپكە ئۆتۈپتۇ، ئانىڭ بالىسى خىزمەت قۇرۇش، مانداق پۇل تېپىپ دادىسىغا ئۇرۇپتۇ. بۇنداق سېلىشتۇرۇشنى ئاز قىلىڭ. خەق بالىسىنى شۇنداق تەربىيەلىيەلەپتۇ. ئۇنداقتا سىزچۇ؟ ۋوي، مەنمۇ باقتىم، يېمىگەننى يېگۈزۈپ، كىيمىگەننى كىيگۈزۈپ. بالا بېقىش بىلەن بالىنى تەربىيەلەش ئىككىسى ئىككى ئىش. بالىسىغا شۇ يېمىگەننى يېدۈرۈپ، ئاق سۈتىنى ئەمدۈرۈپ، شۇ ھايۋان چېغىدا شۇنچىلىك باقىدۇ. ئۇنداق خەق بالىسىنى سىزگىمۇ ياقىدىغان قىلىپ مۇشۇنداق ياخشى، ئەدەپلىك قىلىپ تەربىيەلەپتۇ. ئۇنداق سىز نېمە ئۈچۈن تەربىيەلەنمىدىڭىز؟ نېمە ئۈچۈن سىز خەقنىڭ ئاتا-ئانىسىدەك مۇنەۋۋەر ئەمەس؟ بۇ مەسىلىنى ئۆزىمىزگىمۇ قويۇپ بېقىشىمىز كېرەكمۇ قانداق؟ شۇڭا ھېلىقى بىر شېئىر بارغۇ. بالاڭ ئازسا ئاھ ئۇرما، يول تاپىدۇ بىر كۈنى. ئامان بولسا ئۇلارمۇ پۇل تاپىدۇ بىر كۈنى. خاتا باسقان قەدەملەر قالدۇرغاندا قاتاردىن، ئۆزى ماڭغان چاتقالغا ئوت ياقىدۇ بىر كۈنى. مانا ھاياتىمىزدىكى مۇشۇ ئۈچ جەھەتتىكى ئارتۇقچە ئاغرىنىش، قۇسۇر ئىزدەش، سېلىشتۇرۇشلارنى ئازايتساق، تۇرۇپلا ئۆزىمىزنىڭ ھاياتىمۇ گۈزەللىشىدۇ، ئازراق ئاچچىقلىنىمىز، شۇنىڭ بىلەن كەيپىياتىمىز ياخشىلىنىپ، كېسەللىكلىرىمىزمۇ ئازىيىپ، ئۇزۇنراق ئۆمۈر كۆرىمىز. ئىشەنمىسىڭىز، مېنى گۇەنجۇ قىلىۋالغاندىن كېيىن مۇشۇنى سىناپ بېقىڭ، ھاياتىڭىزدىكى 70% ئاچچىقلىرىڭىز تۈگەيدۇ، ئازىيىشقا باشلايدۇ. كېيىنكى ساندا كۆرۈشەيلى. رەھمەت.